إخواني المتابعين الكرام، أهلا ومرحبا بكم في فيديو جديد. السلام عليكم ورحمة الله وبركاته. قبل ما ندوز للفيديو، في الأول أود أن أشكر هذا الصحفي التونسي الخلوق الذي زار بلادنا وترك فيها أثرا طيبا. شكرا أيضا لكل المغاربة الذين يكرمون الضيف، هؤلاء هم المغاربة، مغاربة حقيقيون، مغاربة العز والكرم. المهم إخواني، أترككم مع الفيديو، وافتخروا يا مغاربة، يا مغاربة العز والكرم، قدمه بلدكم في هذا المجال. فشكرا لكل مشاهد عمل اشتراك أو لايك أو تعليق، وشكرا لكم جميعا. معناها شو préfabriqué. لا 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 كابتن، لا كابتن، المغاربة كلهم مغاربه. 10000 ouvriers. 10000 ouvriers باش عملوا في عامين باش هنا فكرة التدريب، هنا فما جناح طبي، هذا بيت عمل دعوه. شخصيا من الجامعة المغربية فيها سعادة الكابتن خالد حسني. C'est une fierté. Une fierté. On est fiers de toi. وانا والله شو ومحلاها. هو طلتو. وانا حاجة باهيه، ان شاء الله باش بريد وال matériel نتاعو، انا كنت نقرا عليه خيريتو ال matériel معناها كل شيء robotisé، معناها tondeuse robotisée، ال traçage robotisé، robot يعمل لك الواحد 2 سنتيم يجيب لك قد. احنا في تونس تعمل هكا، شو بحث ال centre يعمل هكا زيكزاك. هنا jeu غاديك هي على التالق المغرب، انا نقولها بكل صراحه، فهمتني يا سيدي. 39 هكتار، شو اللي فيها؟ فيها اوتيل هذاك l'équipe A، hôtel U17، hôtel U20، hôtel وقت الاوتيل شو معاه كل شيء، تروتينات وكذا. Bon، نصيب الاسد المغاربة بونو احسن ligue 1، وفما حكيمي، هو حكيمي ظلموه في ال ballon d'or ولا في ال ballon d'or. هذا وليد هذا. عثمان معمع. معمع، انا هذا اثر فيا، هذا احسن لاعب في ال U20. خليني، وين مشيت انت؟ والله مشيت المغرب، المغرب. ايوه، شو تعمل في المغرب؟ مشيت المغرب، جاتني صور الطليان. جات استدعاء شخصي من الاتحاد الملكي لكرة القدم المغربية باش نحضر. مراسل من الديوان، صار واحد كلي كنت مش نعمل له والله الشوفير الرباط من كازا وكذا، باش قال لي انا نتبع فيك من بين وكذا. قلت له ça fait longtemps. انا خدمت في المغرب غاديك في l'année في les spécialistes، mais جاب عرب، donc هو قال لي راني نسمع في الديوان. يا سيدي. قلت اسمع، ليه ناس الديوان يسمع فينا؟ قلت له بعد هبطت من بيتي نجري باش نلقاه، باش نعمل له تسجيل معناتها الاسماء، نعمل جو معاكم. روح. روح كل يوم يجد عليه يروح. Bon، هذوما بعدين مشينا، شو وقت واحد يعرف يحب يتكلم على حاجة لازم يمشي كيفاش نقولوا للقلب الحاجة. تو استاد الناس الكل تعرفوا هذا stade، je crois مولاي عبد الله في عملوه في 8 شهور. الاستاد الثاني تاع مولاي الحسن عملوه في 8 و 9 شهور. والاستاد الكبير، هذا الاستاد الكبير تاع مولاي عبد الله، هذا عملوه في عامين. قد سامحوني كلمة، معناها شو ظن préfabriqué. لا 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 كابتن، لا كابتن، المغاربة جميع طبي، هذا بيت عمليه، بيت عمليه، بيت تاع عمليه. فما بيت نتاع شو اسمه هذيك وقت كتبتها انا، فهمتني، défibrillateur هذاك تاع الواحد، وفما قاعة نتاع الانعاش، وفما قاعه، وفما les radios قاعدين هذاك ما نجمش ندخلوا له خاطر فيه الواحد. شو عندك كل معناها عيب نقول لكم، انا ما نجمش نحكي لكم الشيء اللي ريته في وسط الاستاد، في وسط الاستاد، معناها c'est quelque chose d'extraordinaire. هذاك bon gazon وال matériel نتاعو، انا كنت نقرا عليه خيريتو ال matériel معناها كل شيء robotisé، معناها tondeuse robotisée، robot يعمل لك الواحد 2 سنتيم يجيب لك قد. احنا في تونس تعمل هكا، شو بحث ال centre يعمل هكا زيكزاك. هنا hors-jeu غاديك مش hors-jeu، فهمتني، والفار يدخل بعضه. Donc شو نقول، ومشيت وحاجه خارقة العاده، جيت le complexe محمد السادس في غادي اللي هي le siège la fédération royale fédération de football. اي قداش سيدي واحد جابونا ذيك نتاع الجولف ندوروا بها. اسمعوني باش تعرفوا شنو راهو التألق والنجاح، راهو عنده ثمن، ما هو شكاك ماتش واثنين. هذوما عملوا assurance vie على التألق المغرب. 9 هكتار، شو اللي فيها؟ فيها اوتيل هذاك l'équipe A، hôtel U20، hôtel وقت الاوتيل شو معاه كل شيء، معاه الجناح الصحي، معاه ال piscine، ومعاه كذا، ومعاه ومعاه ومعاه. توا يبنيو في ساله زاد غادي في ال complexe تاع ال fédération، يبنيو في ساله نتاع باش يعملوا زاد عمليات فوريا غاديكا، وانا ريت des piscines وفي كذا ونعرف شنو. Donc 39 هكتار، 39 هكتار، شو عنده السيد العميد؟ كل يوم يوميا 100 ouvriers للصيانه الجنينة والصيانه تاع الفندق، خاطر فما فنادق وفما كذا وفما des restaurants وفما climatisation وفما قلت له شكون يخلص فيهم؟ قال لي خلص فيهم خاطر ال fédération كي عندها ستادات تكري. prime لل publicité، donc تخلص فلوس وحدها وهي هما c'est autre chose. ما نجمش مش نحكي حاجات اخرين هكا، ريتو شوية تصور خاطر وراء الخيال. انا نقولها بكل صراحة خرافي، وانا قلت لهم، قالوا شو اللي خدمت معاهم في المغرب وكذا، ما عليناش، اخر كلمه، قالوا شنو كابتن؟ قلت لهم والله قبل احنا كنا نقولوا، احنا قبل نقولوا مش نوليو كي اوروبا. انا مش نقولها بكل صراحة وهذا على مسؤوليتي، تو اوروبا تقول ان شاء الله نكونوا كالمغرب. À ce point؟ اه oui، il faut y aller. شو الناس اللي تحكي من عدم، يلزمكم تمشيوا وتشوفوا معناها الخدمة اللي صارت والواحد اللي صار والرياضة ايش عملت. البنية التحتية معناها فيك سي محمد اللي vraiment استدعيتي بشرية، معناها هذا فخر فخر للناس الكل، ولا تو هذاك شو. وبالنسبه للمتوجين، افضل لاعب في فئة الرجال؟ والله جاء على بطينات وكذا، bon نصيب الاسد المغاربه، بونو احسن ريغون، وفما حكيمي، هو حكيمي ظلموه في ال ballon d'or ولا في ال ballon d'or. فما هذا وليد هذا من مع مع انا هذا اثر فيا، هذا احسن لاعب في ال U20. لاعب شاب. في اللاعب شاب يلعب في برايتون، كان ريت كيفاش يتكلم قدامك الحضرة هذيك بال anglais وفرنسي، الكل سيد العميد جاي فاميليتهم، بعدين يمشي يقولوا امي بابا، يمشي يبوسوه. هذو شيء يلعب فهمتني ولا. فما زاد في ال football féminin زاد فما joueuse زاد primée، فهمتني. انا قلت لهم عليهم ما فماش شعباني، حط les entraîneurs تاع l'équipe nationale وحدهم، ما تخلطهمش مع les entraîneurs de club. pourquoi؟ parce que l'entraîneur de club يراني كل يوم، يخدم كل يوم، alors que اللي في l'équipe nationale مرة في 3 اشهر، donc peut-être qu'il était deuxième خاطر ما نجموش يعطيه كان تاع بيراميد. شكرا للمغرب، شكرا، بارك الله فيكم اللي مشيت واكتشفت ما هو سر شكرا. هذا التألق.